الوفا न्यूज रहे खबरों से बाखबर। لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك। उमरा कंपनी के बहुत ही मशहूर और मारूफ बिजनेसमैन मिस्टर मोहम्मद हुसैन हिजाजी, जो कि उमरा एंड ट्रांसपोर्ट कंपनी के ऑनर हैं, हमारे ऑफिस के अंदर अलवफा ट्रेवल में तशरीफ़ लाए। हम इनको वेलकम करते हैं, इनका बहुत बहुत शुक्रिया, और इनसे पूछते हैं कि जो आजकल उम्रे के बारे में और हज के बारे में जो जो प्रॉब्लम्स आ रही हैं, जो कि यहाँ से मुतमरीन जाते हैं, उनको जो जो परेशानियाँ हैं और जो परेशानियाँ लाहक हैं, जो उम्रा पैकेज के हवाले से, हज पैकेज के हवाले से, तो इनसे कुछ मालूमात लेते हैं और आपके साथ शेयर करते हैं। अस्सलाम वालेकुम सर। عليكم السلام ورحمة الله وبركاته. كيف حالك يا عمي؟ كويس؟ الحمد لله. وجزاكم الله خير. نحن اليوم هنا في الوفاء ترافل في كراتشي في باكستان لخدمة ضيوف الرحمن إن شاء الله. جزاك الله خير. يا عمي إنه دحين في عمرة شغال، وفي الناس فيها مشاكل إنه 25 28 يوم عمرة باكيج 15 يوم و 21 يوم، وإنه أنت تعرف لما تروح بعيد في سعر قليل، يجي قريب في سعر زيادة. نعم. ودحين أنا شفت في ناس دحين في خطوط السعودية برضو رخص الأسعار. إيش هذا المشكلة وإيش ترتيبات؟ ليش بيسوي كده؟ أعطيني شوية بيان. حقيقة أنه الآن انتهى موسم الحج الحمد لله، والناس بعد موسم الحج يعني الإقبال بسيط على العمرة، ولكن إن شاء الله في الأيام القادمة سيكون هناك إقبال على العمرة. وبخصوص البرامج، فإن البرامج هذه تختلف أسعارها من منطقة إلى منطقة ومن مكان لمكان حسب البعد عن المسجد النبوي والمسجد الحرام. إذا كان الفندق قريب حيكون السعر مختلف ومرتفع، وإذا كان بعيد يتم تقليل التكلفة. طيب يا عمي، دحين قبل كم يوم في أسعار فنادق مكة مكرمة ومدينة منورة كان أسعار رخيص شوية. دحين الشغل ما في السوق، شغل ما في، وأسعار الفنادق على طول طلع الأسعار، يعني أسعار الزيادة. وكيف هذا؟ صحيح، لأنه هناك إقبال من بعض الدول إلى العمرة في هذه الفترة، فتعتبر أنه الأسعار مرتفعة نسبيا على حسب الفترة وعلى حسب الموسم اللي عليه الطلب. طيب كيف الشغل معاك؟ ايش اسمه شغل باكستان كيف؟ يعني شركة شغال اللي في الباكستاني معاك كيف شغال معاك؟ يعني شغل كويس مع المعتمرين الباكستان؟ ويعني في مشكلة عندك للمعتمرين الباكستان ولا كلهم تمام الحمد لله؟ والله العمل مع باكستان الحمد لله مع شركات في كراتشي وإسلام آباد وفي جمهورية باكستان الحمد لله ممتاز العمل، وإن شاء الله نتمنى أنه نحن جينا هنا إلى باكستان مع معالي وزير الحج والعمرة، وذلك للتسهيل على ضيوف الرحمن وخدمتهم وتدليل المصاعب التي تواجه ضيف الرحمن، وتسهيل تلك المصاعب لوصول ضيوف الرحمن وتمكين كافة الطبقات للعمرة بإذن الله تعالى. يا عمي أنت ما شاء الله جيت في مكتب حقي شركة الوفاء، وأنا ما شاء الله شغال مكتب حقي ما شاء الله 25 سنة شغال عمرة وحج ما شاء الله. وقبل هذا أنا كنت في مكة مكرمة ما شاء الله 32 سنة. وما شاء الله كيف يعني انت لما جيت في المكتب حقي كيف يعني كويس ولا؟
حقيقة نحن نبحث عن نعم. حقيقة نحن نبحث عن الشركات المتميزة في باكستان، وخاصة نحن اليوم في كراتشي. وحقيقة شركة الوفاء من الشركات المتميزة والتي تعمل في خدمة ضيوف الرحمن منذ زمن طويل، وهذا الشيء اللي يخلينا نحن نرغب التعاقد مع شركة الوفاء إن شاء الله، ونستمر في خدمة ضيوف الرحمن وتقديم أفضل البرامج للمعتمرين والزوار. جزاك الله يا عمي، جزاك الله خير، شكرا جزيلا. بارك الله فيكم، جزاكم الله خير وشكرا جزيلا. अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकात। ये थे मिस्टर मोहम्मद हुसैन हिजाजी, जो कि माशाल्लाह मक्का मुकरमा के अच्छे बिजनेसमैन हैं, और माशाल्लाह इनकी कंपनी का, उम्रा कंपनी का माशाल्लाह सऊदी अरब में बहुत अच्छा नाम है ट्रांसपोर्ट के हवाले से और उम्रा के हवाले से। तो ये आज हमारे ऑफिस में तशरीफ़ लाए हैं, इनका हम बहुत बहुत शुक्रिया अदा करते हैं। गयास सिद्दीकी, अल वफा न्यूज़। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकात। इस पर लाइक और सब्सक्राइब तो बनता है। थैंक यू।